السلام علیکم۔ منی گلیں چاروک و گوشداروکاں، ما شمئے دیما یک گیدی قصہ یے پیش کناں۔ اور ندکار واجہ علی جمعہ زامرانی ایں۔ اور شوہازکار عبدالکریم لاچار، یعنی کہ من۔ اور مئے وتی چینل ءَ واجہ علی جمعہ زامرانی چینل ءَ کاینت، شما اشانی گوشدارگ و چارگ ءَ من امید کناں کہ انشاءاللہ شما مارا سپورٹ کنے۔ اللہ شمارا سلامت بکن، وش و وشدل بات ات۔ بیایت کہ مرچی قصہ جاہلیں جنین ءِ بارہ ءَ انت کہ ہست یک مردے و ہست یک زالے۔ اے دوئیں انچیں دوست اتاں، بلے مقصد اش کہ جنین انچیں جاہلیں جنینے ءَ کہ ہما آخری جاہل۔ گڑا یک روچے جنین مردا چارش منا و کشت، ہرچ گپے من گوشان اے، اے منی گپاں یعنی انکار کن۔ مرد کرا وتی گوک زرتنت، توم زرتنت، شو کشگا ہور بیتا، شو کشگا، کشگا چہ مردا گو من روگا یاں کور ہما دستا کشگا، بلے تو چوکاں، تو میا، گوشی کایاں۔ اے گو بابا تو میا، تئی آئیگے ضرورت نہیں، گوشی نہ من کایاں۔ اے گو شر کائے، بلے تو چوکاں کوکڑ موکڑ کشکوائی مکاں، حالی ہشکیں نگنا شیرا چیزا زیر بیا۔ گوشی نہ، من کوکڑے کشاں۔ اے گو بابا کوکڑ مکش تو بیا ہنچو، گوشی نہ، من لازم کوکڑے کشاں۔ اے گو شر، وازان وتی، ما ترا مشی گوشگاں تو سرپد نہ بئے۔ گڑا اشیا سر پہ جاہلیا درا و شو۔ نی کہ شوت، جنینا کوکڑے کشت، شر سہر ترینت، کڑائی کوت و برابری کوت و زرتے و شو۔ بلے اشانی لوگا دگہ پدا یک زاتگیں گوکے ہستے کہ آ ہمودا گوسک سرا ایں۔ اشیا نبو گوں آ کشگی گوکا چے دگر اتاں۔ واجکار شو۔ جنینا ہم وتی سامان مامان زرتنت، نگن پاک مرگی کڑائی کوت و زرتی شو۔ اودا ہمے زاتگیں گوکی بلے گونے۔ شو دا کور لمبا کہ رسے، مرد ہما دستا لمبا کورے گا کشگیں۔ مردا توار جت کہ بچہ تو جنین تو دور مکن آپا، ترا آپ با، گوشی دور کناں۔ اے گو بابا آپا دور مکن، ترا آپ با، گوشی دور کناں۔ انچیں جاہلے آ۔ گڑا گوشی شر تو دور کنے بلے گوک لٹکا مگر، گوشی گوک لٹکا گراں۔ گوک لٹکا گراں کایاں گو۔ گوک ہوشناگ، گوکا و آپ نبا۔ گڑا اشیا دور کو گوک لٹ گپت و آپ سر برا ترپل بی شو، شو چارتے نی آپ بیچا رستا۔ گوشی جنے بلے گوک لٹکا یل ندیے، گوشی اڑے شن یل داتا۔ آپا لیڑ دیاں کو تو جنین آپا بو۔ جنین کہ آپا بو، گڑا مرد کار، بیگاہ کار بوچ کو تو۔ چے ہمیں آپا برزاد کو آئی شوت، برزا آپا چارگا لگ گئے جنین ایگا۔ یکے جست کو کہ ہاں، تو ادا چیا پٹانے؟ گوشی، من پٹانا، من جنین پلانا جاگہ آپا برتا۔ اے گو تو ہم شریں گنوکی ئے۔ اودا آپا برتا اور آپی جہلے با یا برزے کاری؟ گوشی، منی جنین، منی جنین جہلا نہ رو، جاہلے۔ منی جنین لازم برزا اتکا۔ آپا برزا آورتا۔ منی جنین جاہلے۔ یعنی اے بیت تئی جاہلیں جنین ءِ قصہ۔ اور ما امید کناں کہ انشاءاللہ شما مئے اے قصہ آں۔ واجہ خدا بخش ردگیر ہم منی ہیالا آہاں اردو ءِ ٹرانسلیٹر کنگ و ہم شمئے دیما حاضر کنگ ءَ ایں۔ مئے کتاب شمئے دیما ظاہر انت، ہست انت۔ واجہ علی جمعہ زامرانی ءِ لکھتگیں۔ اللہ شمارا سلامت بکنت۔ اللہ شمئے پشت و پناہ انت۔